وعن كتشاي سني قروي أرتو دماء وحن سلامنا عيدا كقران كتمنيت السومال لا قولي يقو بلنبو أنا قوام مدافيع لين وحيد سنوان وصيخ القلينا وحن كلا سلامنا شعب كتمنيت السومال لا سيودين قمعوا قلفوا فقل بقى نقا سلامنا إتامنو الله هوم بلنقا حرينا فرحت بندو قلنا ورانا السال أنتم بلنقا حريحتا يا وان معلمين لا حرضينا حكومة الجمهورية الصومالية بلن كقاضي وعنا كمرت إن إذا ما دعات كأطير بلن كحوري دونا كحو هو تأكد قلمي مقال الله سعد وحكى لي الصومالية بلن قاضي إن قبل كصور قعنت الجمهورية الصومالية دب وقص علين دونتا الصومالية دب لا سعد وقط علين دونتا إذا ما ذكرن كجمهورية الصومالية لان وشي دهور إيه دقال كلجي حكومة الجمهورية الصومالية إذا ما دي أبد وطير بلن كتاد قرين اسم مقال الله سعد يدو هو تي بريوت مي على علكو كبحي مقال هذا الله سبحانه هذا بعيد ما دعاس كوت ربنا يسأل الدولة ميليتري كو قلا بيسن إسمال نصاك صلاة دهرا ودرتي جدا هراء دجالك يقول الدنيا إذا ما داس كو حريان مقال هذا الله سبحانه كو حاوه وانتهى كده قلمي بالحكومة تمرد إسمال أورس إذا ما دي قرنك أو أورس حاجة إلى دولة كمقال هذا الله سبحانه حاجة سول الدنيا إنك عند أنت قال هذا وقول العروس على قاضي دونك كو حاوه وانتهى كده قلمي مقال هذا الله سبحانه بالبلي علكو حد لا دعوتها بالحكومة تمرد إسمال لا وضاد قرينا سعيدة ما ذي قرن كتمرد السومالة أو جيس الدولات كم قال هذا الله سبحانه إن يرمو قال كاس لا يرى دعوة قروي قروي ها سما هلا رضوان أدونا أجناسير إن ككلية هرتلقة هيا هيا ريو ريو هيا رون كرسن لا وشيلنا وكا يوليو كبنيبو سوماليلاند وكا شغل هذا بكا وكا شغل شغل ما هذا تكنتي يوليو هوبا اذا خربوا وين المقرب داقنا انا قمرك انت نو الله هي ان كواسن waxay haayeen ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland xukuumada jamhuuriyadda Soomaaliland ku daad gureeyeen magaalada Laascaanood iyadoo hoonta tabo godkoogi biyo ugu soo galeen kuwinta tabo waxay ka cabaadaysaa habeen iyo maalin ciidamada aad ku tir badan ee xukuumadda jamhuuriyadda Soomaaliland ku soo daad gureeyeen subduleedka magaalada Laascaanood hadaba ciidamada aad ku tir badan waxa la doonayaa inay ku xoreeyaan ku waxa hoonta ay ka dagaalamay magaalada Laascaanood iyadoo Soomaaliland qaadaysa dagaalkii abid ugu dambeeyay ku waxa hoonta ay ku soo aftareyso hoonta hadaba iyagu dhinacoogu waxay walaac xoogan ka muujinaya saanada military iyo ciidamada aadka u qalabaysan Soomaaliland habeen iyo maalin ku soo daad gureen magaalada Laascaanood hoonti hadaba waxa la sheegayaa in ay furmiyi hore ee dagaalka dib ay ugu siqeen maadaama ciidamada aadka u tir badan saanadooda military wata anay kooxaha hoonti ka dagaalamay magaalada Laascaanood anay haba yaraatay in iska celin kireen hadaba waxa xukuumadda jamhuuriyadda Soomaaliland balan ku qaaday وعنا كمرت إن إذا ما دعات كأطير بض كحوري دونا كحو هو تي كده قال مين مقال الله سبحانه وحكي لي سمالن بلن قاضي إن قبل كصور قعنت تمرد سمالن دب وقص علين دون تي سمالن دب لا سعرض وقط علين دون تو هذا به هو أنتي أو يجو كأرجع جحدي شو من نك قاضي يا فوق نسيت أي إذا ما دعات كأطير بض يهبين يا مالين سأود الهوجني يا مسأود الدول صبينا يا إن مقال الله سبحانه hadaba waxa la sheegay in garaadada beesha dhul baahanto iyagu ay garan lahayeen halkii ay hadaba jamhuuriyadda Soomaaliland iskaga celin lahayeen hadaba saraakiisha ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland oo iyagu dejinaya istaraatiijiyada ay dagaalka ay ciidamada u gali lahayeen waxa la sheegay in ciidamada qaranka iyo saraakiishoodu ay doonayaan in afarta jihada magaalada Laascaanood ay ku qaadaan dagaalka iyadoo la doonayo hoonta ku nool magaalada Laascaanood inay khalkhal geliyaan ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland hadaba hoon tii wax la sheegay in sarkaalkoygu ugu weynaa Cabdimudoob oo waliba hor kacayay gacsiisada ugu weynaa magaalada Laascaanood ka dagaalamaysa in la sheegay in uu iyaga dhexdooda khilaaf soo kala dhaxgalay saraakiisha hoonta iyo garaadada beesha dhul baahanto waxa la sheegay in la isku qabsaday sidii loola dagaalami lahaa istaraatiijiyada ee dagaal ee lagu qaadi lahaa ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland ciidamada hadaba qaranka jamhuuriyadda Soomaaliland iyagu ka taxadiraya dhibaato kasta oo kaga iman karta kooxaha hoonta wixii horena cashar ka qaatay ayaa la sheegay in ciidamadu wixnaan dheer iyo aragti dheer ay u yeelanayaan kooxaha hoonta ee ka dagaalamay magaalada Laascaanood waxa kale oo ciidamada qaranka ee Soomaaliland loo sheegay in jiidii hore ee dagaalka ay hoontu banaysay in miinooyin ay ku aastay inay ciidamada qaranka jamhuuriyadda Soomaaliland ay tahay in ay iska ilaaliyaan hadaba hoontii maxaa nafa
كورنا هدبا هو انت مقالة الله سعانوت كل لقن لقصو قبل قبين دونا يو ديب امني مقالة الله سعانوت دو قصو عين دونا حكومة تشمرد سومالي لان هدبا ويقا قن صور سعود اي فوض دي نقصو هيا ايا لقا يابا ان دقالة دي ابل قل اسعو الصلاة ورحمة رو عيدا مادا قران كا يعيد ماد هو انت اي كتا قالة ميسي مقالة الله سعانوت هدبا وحالة قرين لا يددكي شعب كاها قورتو اي دقالة دا اي سوق قادن دونا عيدا مادا قران كا تشمرد سومالي تدكي شعب كا سراكيشي عيدا مادا قران كا تمرد السمالة يا وحي أدقية شعبك كل غنامي قال الله سبحانه انت هاري أورن هدو تولى شعبك يما تدي وانا راح السوق إمك للي هاي كجسي قح مقال الله سبحانه وإم قال الله سبحانه ودول أي هو انتو هاي سطه ودول أي رجع حس كتب قال مسوا ودول سقال بقوله هو نماش اسكو صور رصتي وحي شيء عن عيدهم إن أيدتكم شعبك كجسي قح ما دام هالك مقال الله سبحانه ويكسر صعت علادي أبد جوينا تقال الله أن ولجت كعند قال الله سبحانه إن أي كدعان إن لا يسكت دقيه هو كن عيد يسعلوس الدرن دوري قوضع تبس مالنا وحي دوني سيني كنت تجاوز سمي قال الله سعانوه هو قدام بيه عصر قاية ايه تايوان اي كانت حتى بها اللو طولي غير كبارا ورانتونا وانا لحسو قيه هو قيه باقي ايه بحا نو قيه سمال الله بحا مركا وريد كويتي صدق كاس نبر لوبانتو مدد بات سمال الله قرانا والله ايه ولوبانتو وحلوني العكتا يبتسد كاسو بحاقو بالله كالي تمرد سمال سود مليون بار لوبانتو كبعجرب الولبا حالكي لقا كينية لقاله قبضان magalada soo leeyay waa noo waa waa noo wadan soo saar male bad male magala male beer male waa dhul kulu waa buurali magala kama soo baxo ma afar xaafadood oo hargeysa ka tirsan ayaa loo noqdaa madaxweyne reerkan de dhul baanta leeyahay waxa ku dhacay cuqubo iyo kaliye halkii ugu dambeysay ayaan darabani idin haysta ya wudi weegin boo saasad haydeene la yamil hidin sayidku markuu idii haystay daraawish aad ka sheeganeysayna ساسو بسيط كيدي كوميسيني والبهانت كوميسي يبه ديلك ولا جيبه ورشة هدنا والله إن البهانت اللي كوميستو سيد كو كوميسين تري إن إما كنا أنا نو عن سك كوميسون دهنا أن البهانت عن سك هذا أن لحست أن كده جينا بقول كهارتي يروح نقطة دهنا بقول يساق سك اللي هي بقول يساق كتالين دهنا هارتي ده بيم قال الله لاس عارض يميل بهارتي دقيني والله كتاي وا ولا جش كين دهنا ما جع هارتي ولا ترتير دهنا ما هنكبر قيام على هارتي مرك عايز سستو إنه يقصص استمر على ساق إتراله ورسمان لنا ورجي ساق وربنا نجت أيبا إنه إرادة ما كبق يا بارو تاسع قبل لنا واروح الله يهرتيو ماشاء أرنكم هيسان وذب صادوناته سجال بلاد بين مجلة الله سبحانه هرتي كل ما نسي أول واحد سوق يهرتي هرتي مركا حبيب شيء ميسي بربانته ما إيه مكو هرتي يا شيء مثل بربانته واجي مركي سهرة بهرتي ميولها إيه مكرتي ده بربانته كفانة يو مي مركا هرا هرتي مي أنا لهاي وربي الله عليك مقالك هذا دعوان سار وربنا بهانته إياه وحى قلهم كا ااا تعرض ونشرك تا بالله عليك والله يجري مقالك وشير جري وجلسية ما أنت عدوان تعرض هاي سمال الملك تعرض مال والبوين جقص دولي لقال والبو كل حي سدي سمال ندم الله هين تعرض والله كتينا سمال ندم سار أما لقال بحياه أما حد دون تام بحياه فنان كعطوا مريسة أي ذلك يوحى مرتب